ذهب يوسف ومريم إلى بيت لحم. بيت لحم بلد مشهورة جدا، شهرتها من نبوة ميخا. وأما أنت يا بيت لحم لست الصغرى بين ألوف يهوذا، لأنه منك يخرج مدبر يرعى شعب إسرائيل الذي مخارجه منذ القديم، منذ أيام الأزل. بيت لحم تعني بيت الخبز. هناك أحبائي دفن يعقوب زوجة المحببة رحيل عند مدخل بيت لحم. وبيت لحم هي مدينة يسى اللي كان عنده عائلة منها داود النبي، داود الملك، فتعتبر وتسمى أيضا مدينة داود. وهناك أيضا في بيت لحم يعني ذهب يوسف ومريم حتى يولد الملك يسوع. بيت لحم هي في جبال اليهودية، منطقة عالية فوق مستوى سطح البحر على جبال، منطقة جميلة جدا. وفي بيت لحم توجد أقدم كنيسة في العالم اللي تسمى كنيسة المهد، بنتها القديسة هيلاني في القرن الرابع، وأعيد طبعا بنائها في القرن السادس في أيام الإمبراطور يوستينيان. واليوم ممكن تشوف الفسيفساء في أرضية الكنيسة والأعمدة اللي موجود عليها الصور والأيقونات القديمة، فتعبر عن قدم هذه الكنيسة. هذه الكنيسة بنيت فوق الجروتو، يعني زي مغارة تحت الأرض. هناك ولد المسيح، واليوم السياح بيروحوها من كل أنحاء العالم، بينزلوا في المغارة بيشوفوا على اليمين مكان ولادة يسوع المسيح، عبارة عن نجمة من 14 زاوية ترمز إلى 14 مرحلة درب الصليب في القدس، ومن الناحية الثانية المذود مكان اللي وضعت مريم الطفل يسوع. السواح بيجوا من كل أنحاء العالم حتى يشوفوا هذه الكنيسة التاريخية، لكن هذه الكنيسة ما زالت تشهد عن جمال هذه القصة العجيبة، قصة ولادة يسوع المسيح. Whether or not a site is authentic, you have two rules. The archaeological rule is how deep is it? Because if it's still indeed very close to the surface, you know it doesn't have much antiquity, because Jerusalem's been destroyed and rebuilt 13 times since the day of Jesus. And each of these destruction layers provides a rubble and a new base for, and so you go up in the air. For example, one of the least convincing sites on Holy Land today, as far as I'm concerned, would be the upper room, because they still have an upper room there. If we're in ground level, I might agree, all right? And inside the upper room, they have Gothic arches, which will not be invented for 11 centuries yet. And so forget that. But the Grotto of the Nativity, don't forget, is 18 feet below the surface level of the church's floor to the present day yet. So it's quite interesting. Archaeologically, it works. It's sufficiently deep. Now, the other rule for authenticity is how far back does a paper trail go? In other words, how long has the church regarded, or even society regarded, this as the site? The paper trail goes back 17 or 18 centuries. Let's wind back to the first Christian emperor, Constantine. Urged on by his pious mother, Helena, he wanted to build churches as memorial sites over the main points in Jesus' ministry. He built the Church of the Holy Sepulchre in Jerusalem, up in Galilee, Peter's house, and of course at Bethlehem, the Church of the Nativity. His engineers and architects went to the Christian bishop of Jerusalem, his name was Makarios, and they asked him, did he know where Jesus was born? Well, absolutely, it was a living tradition in the church, and so Makarios pointed out the very place in Bethlehem where Constantine built the original Church of the Nativity. To this day, you can walk into the church, which was rebuilt by Justinian, the later Byzantine emperor, a couple centuries later. But the floor
of Constantine's church is still there. They lift up the wooden trap door so you can see the beautiful mosaic of Constantine's own floor. Now that's not bad. That's going back 17 centuries. Well, let's go back 19 centuries, shall we now? This is within three generations of the Nativity. I call to witness Justin Martyr, one of the early fathers of the church who gave his life for Christ. He tells us that he could point out in Bethlehem the very grotto or cavern or cave where Jesus was born. See, Jesus wasn't born in a wooden stable above ground like everyone thinks, or like these olive wood creches under our trees. He was born in a grotto or cavern that was used as a stable. The Bethlehem escarpment is honeycombed with these caverns. And indeed, what do you have today under the high altar of the Church of the Nativity? A grotto there. So I guess my point is this. With a paper trail going this far back, with a proper depth of elevation, why wouldn't the Bethlehemites remember the biggest thing that ever happened there, except for the birth of David 1,000 years earlier? Those are the only two big things that ever happened there. This was their Eiffel Tower. This is what drew the tourists and the pilgrims. This is their Colosseum. This is their Parthenon there. Why wouldn't they remember where it happened? That this is the authentic site. يقول الكتاب المقدس: وبينما هما هناك تمت أيامها لتلد، فولدت ابنها البكر وقمطته وأضجعته في المزود، إذ لم يكن لهما موضع في المنزل. في الإنجليزي ترجموها إنه فندق، لكن الترجمة الأصح هي في اللغة العربية: لم يكن لهما منزل. المقصود إنه يوسف ومريم مش مقطوعين من شجرة، فعندهم عيلة، وهاي العيلة كلها من نسل داود. وطبعا عادة الأقارب بروحوا بناموا عند العيلة، وهذه العادات القريمة القديمة اللي بتعبر عن الشرف وعن الكرم وعن النبل وعن الشهامة أيضا. بس لاحظ إنه كم من الأعداد الغفيرة بسبب أمر أغسطس قيصر لازم يكونوا في بيت لحم. مريم حامل في الساعات الأخيرة طبعا، والبيت مليان، ما طبعا لا يصح إنه تولد في مكان تواجد الناس. وعادة في كل بيت في ما يسمى فناء اللي بيكون بجوار البيت، وعادة هذا الفناء بيكون عبارة عن مخزن، أحيانا بيكون مغارة، وهذا شيء متعارف عليه في تلك المناطق، حيث بيعملوا تخزين للحبوب والفواكه المجففة، وزي مخزن، يعتبر مخزن. ولأنه كان في مزود، فطبعا في الطقس الماطر لما بينزل المطر إذا عندهم حيوانات بدخلوا الحيوانات إلى هذا المكان. For generations when we've talked about the Christmas story, we've envisioned Mary and Joseph on a rainy night in December, knocking on every door in Bethlehem and being turned away as Mary is in labor. But in reality, that isn't the story that Luke is telling us at all. When they lay that little baby in a manger, because there's no room in the inn, they're really saying that there was no room in the guest room. And in fact, Mary and Joseph are already physically present in Bethlehem before she goes into labor. They're receiving hospitality, which from their relatives, which is a major commandment in the law of Moses, to provide hospitality for those who come through. And we've just had a distorted picture all these years. Luke wants us to understand that Mary and Joseph are part of a Jewish community, and this community is waiting for the fulfillment of the promises of God to Israel. Why would we read it any other way? فتخيلوا معي، رب المجد، ملك السماء والأرض، لم يجد موضع في أي منزل، سواء في مغارة متواضعة، ويولد في مكان متواضع جدا
في مذود للبقر، يعني مكان أكل الحيوانات، وضعت مريم أكيد القش وقمطته لأن كل امرأة كانت تحمل زنار قماط، وهذا القماط له هدفين. الهدف الأول عندما تلد وممكن تلد على الطريق أنه بتقمط حتى تهتم في هذا الطفل، والسبب الثاني لو لا سمح الله أنه الطفل بموت، القماط بيكون عبارة عن كفن لتكفين هذا الطفل. أليست هذه إشارة ودلالة جميلة أن الذي ولد في بيت لحم ولد لغرض أسمى لكي يموت على الصليب ويكفر عن خطايا البشرية؟ ولد المسيح، ولد المخلص، ولد عمانوئيل الله معنا، ولد رب المجد، ولد القدوس ابن العلي ابن الله، ولد رئيس السلام، ولد هذا الشخص العجيب الفريد في مغارة متواضعة في مذود متواضع. مكتوب عنه مع أنه الغني افتقر لكي تستغنوا أنتم بفقره. أوليس عجبا أحبائي إنه البشارة كانت في الناصرة في مكان متواضع، ويعيش المسيح في بلدة يمكن سمعتها ما كانتش كويسة، ولد في مذود في مغارة في قرية صغيرة في بيت لحم. عاش كما يقول الكتاب ليس لابن الإنسان أن يسند رأسه في أي مكان. عندما دخل أورشليم منتصرا وظافرا فرشوا له الثياب، بل استعار حمار لم يملك حتى حمار واحد. وعندما مات المسيح لم يكن له قبر، فطبعا يوسف الرامي أعار هذا القبر وكفن بواسطة نيقوديموس ويوسف الرامي. أوليس هذا عجبا أحبائي؟ رب المجد أن يعيش فقير لكي يتعاطف معك ومعي، حتى يتعاطف مع بشريتنا ويتعاطف مع إنسانيتنا. بينما هما هناك تمت أيامها لتلد، فولدت ابنها البكر وقمطته وأضجعته في المزود، إذ لم يكن لهما موضع في المنزل. ولد المسيح من عذراء لتتميم النبوات، ولد من عذراء حتى يكون إنسان كامل ويتعاطف مع إنسانيتنا في كل شيء. القصة تستمر أحبائي إذ يسلط الضوء الآن على منطقة قريبة من بيت لحم تسمى حقل الرعاة، واليوم تسمى أيضا بيت صحور. بيت صحور هي المنطقة المنخفضة، ففي ثلاث بلاد: بيت صحور المنخفضة، بيت لحم في الوسط، وبيت جالة في أعلى الجبل. في المنطقة المنخفضة كانت تسمى حقل الرعاة، ونفس المنطقة تسمى حقول بوعز. تتذكروا قصة الحب الجميلة بين بوعز وبين رعوث المؤبية؟ هذه القصة التي حدثت هناك. هذه المنطقة المنخفضة فيها مغاير كثيرة للرعاة، وهذه المغاير أحيانا لتحمي الخراف في وقت البرد وفي الطقس المطر.
في هذه المنطقة كان رعاة متبدين يحرسون حراسات الليل على رعيتهم، عم بيقوموا في أعمال الرعاية العادية، بناموا مع الخراف مع الغنم في البرية. وحدث شيء مفاجئ، ظهر لهم ملاك ليزف لهم أخبار مفرحة وبشارة عظيمة. عندما ظهر الملاك للرعاة خافوا الرعاة، فقال الملاك للرعاة: لا تخافوا، فها أنا أبشركم بفرح عظيم يكون لجميع الشعب، أنه ولد لكم اليوم في مدينة داوود مخلص هو المسيح الرب. وهذه لكم العلامة، تجدون طفلا مقمطا مضجعا في مذود. وظهر بغتة مع الملاك جمهور من الجند السماوي مسبحين الله وقائلين: المجد لله في الأعالي، وعلى الأرض السلام، وبالناس المسرة. يعني كان في جوقة ملائكية، كل أنواع الملائكة، صعب تحصل أعداد ما لا يعد ولا يحصى على وسع السماء بأكملها. ظهر بغتة مع الملاك جمهور من الجند السماوي مسبحين الله وقائلين: المجد لله في الأعالي، وعلى الأرض السلام، وبالناس المسرة. وفعلا هذه كانت يعني علامة مهمة جدا للرعاة. العجيب أحبائي، الله اختار الرعاة البسطاء حتى يوصلهم الأخبار السارة المفرحة من غير ما يتوقعوا هذا الشيء. كانوا يعتبروا بسطاء القوم. الرعاة طبعا كان عندهم يعني خدمتين، وفيها رمز عظيم جدا من خلال ولادة يسوع الأول. الرعاة أحبائي هم اللي بيرعوا الأغنام، والكتاب المقدس بيتكلم عن رعاة كثيرون، بيتكلم عن هابيل كان راعي للغنم، وبيتكلم عن أبونا إبراهيم، إسحاق ويعقوب وأولاد يعقوب. الكتاب يتكلم عن موسى كليم الله، كمان كان يرعى أغنام حميه يثرون عند مديان في صحراء سيناء. وهكذا أحبائي داود كان راعي للغنم، وعاموس كان راعي. ودائما بتكلم العهد القديم على الرعاة في حزقيال 34: ألا يرعى الرعاة الغنم؟ وهكذا بتلاقي دايما دينونة على الرعاة بسبب إهمالهم للخراف والغنم. أو من ناحية أخرى بتلاقي مدح للرعاة اللي بيهتموا بالخراف والغنم. والشيء الجميل أن الرب يسوع المسيح شبه نفسه قائلا: أنا هو الراعي الصالح، والراعي الصالح يبذل نفسه عن الخراف. فهو الراعي وهو رئيس الرعاة أيضا. لكن ناحية تانية، هذه الأغنام كانوا بعدوها، بجهزوها لخدمات الهيكل. مثل ما بتعرفوا أحبائي، كتير من الناس اللي كانوا يسافروا من كل أنحاء العالم ما بيسافروا مع الخراف والأغنام. قبل ما يصلوا إلى أورشليم كانوا بيشتروا هذه الخراف أو الأغنام، لأنه لازم تكون بلا عيب ومجهزة بالكامل حتى تكون ذبائح في الهيكل. وإحنا منعرف أنه ذبيح الأعظم هو الرب يسوع، أو كما قال عنه يوحنا المعمدان: هو ذا حمل الله الذي يرفع خطية العالم. فالمسيح هو الراعي الصالح، والمسيح أيضا هو حمل الله الذي يرفع خطية العالم. فجاء المسيح ليضحي بنفسه، لأنه مكتوب: ابن الإنسان لم يأتي ليخدم بل ليخدم وليبذل نفسه فدية عن كثيرين. وكما قال أيضا: ليس لأحد حب أعظم من هذا، أن يضع أحد نفسه
لأجل أحبائهم، سمعوا البشارة الرعاة وتركوا بيت صحور حقل الرعاة. مكتوب أسرعوا، ذهبوا مسرعين ليعلموا الأمر من الرب في بيت لحم. وهناك أحبائي وصلوا ورأوا الطفل مقمط مضجع في المذود، وكان عندهم فرح غامر، فرح عظيم، إذ الرب شرفهم واعطاهم الامتياز أن يكونوا أول شهود لهذا الطفل الملك يسوع المسيح. وكان في تلك الكورة رعاة متبدين يحرسون حراسات الليل على رعيتهم، وإذا ملاك الرب وقف بهم ومجد الرب أضاء حولهم فخافوا خوفا عظيما. فقال لهم الملاك: لا تخافوا، فها أنا أبشركم بفرح عظيم يكون لجميع الشعب، أنه ولد لكم اليوم في مدينة داود مخلص هو المسيح الرب. وهذه لكم العلامة، تجدون طفلا مقمطا مضجعا في مزود. فجاءوا مسرعين ووجدوا مريم ويوسف والطفل مضجعا في المزود، فلما رأوه أخبروا بالكلام الذي قيل لهم عن هذا الصبي، وكل الذين سمعوا تعجبوا مما قيل لهم من الرعاة. المجد لله في الأعالي، وعلى الأرض السلام، وبالناس المسرة. لاحظ أنه بفترة الميلاد الله استخدم الأحلام واستخدم الملائكة أيضا، فالملائكة مرسلة خادمة أكيد لخير ومنفعة البشر حتى يسبحوا ويمجدوا الله. شيء جميل بولادة يسوع المسيح، تحركت السماء وتحركت الأرض، والله اختار رعاة متبدون بيحرسوا في منطقة حقل الرعاة حتى يشرفهم أن يزوروا الطفل يسوع المسيح. وهذه الأغنية وهذه الأنشودة تعتبر واحدة من الأناشيد الجميلة، ما زالت تنشد حتى يومنا هذا، ليس فقط أنها تمت قديما ولكنها كأمنية. فنحن ننشد ونتغنى ونتمنى ونصلي من أجل السلام، سلام على الأرض وبالناس المسرة أيضا. أي حزن ومتاعب ودموع،
لك كل عمري تبقى شو قلبي وعيني كل أيام اللي جاية نفسي تقبلها هدية نفسي عيش لك كل عمري تبقى شو قلبي وعيني تبقى لي ثم نسلط الضوء الآن على شيء جميل جدا وفعلا ندل على شيء بدل على عجائب الرب ومعاملات الله العجيبة من أجل البشر. نسلط الضوء الآن على حكماء، على مجوس جاءوا من المشرق، جاءوا من مسافات بعيدة، على الأرجح من بلاد فارس أو من هديك المناطق، لربما كانوا متأثرون بالديانة الزرادشتية لا نعلم، ولكنهم علماء وحكماء أيضا كما نعرف عنهم. هؤلاء الحكماء اللي جاءوا من مسافة بعيدة، عادة هؤلاء بيكونوا في مناصب عالية، بيخدموا في بلاط الملك وفي قصور الملوك. هؤلاء الحكماء والعلماء كانوا مشهورين في علم تحركات النجوم والكتب والنبوات أيضا، يعني بيدرسوا أسرار الكون وأيضا فلكيون، ولربما درسوا أيضا نبوة دانيال لأن دانيال كان أيضا من فترة في بلاد فارس، فكان عندهم المعرفة. ومن خلال هذه الدراسة الفلكية سواء من تحركات النجوم أو سواء من النجم الذي وقف حيث يسوع، أكيد في شيء معجزة. هؤلاء المجوس، هؤلاء الحكماء مشيوا مسافات طويلة، البعض بيعتقد سنة والبعض بيعتقد أكثر من سنة، لربما سنتين، يعني إحنا بنتكلم مشيوا شيء مش أقل من 1200 كيلو متر، وصلوا إلى مدينة القدس أورشليم، وهناك سألوا أين هو المولود ملك اليهود، فإننا رأينا نجمه في المشرق وأتينا لنسجد له. كلمات كبيرة، كلمات عظيمة من مجوس يعتبروا وثنيين، أمم غير يهود، لربما لا يؤمنون بالله، نحن لا نعلم، لكنها كلمات كبيرة، وأدركوا أن التحركات النجومية تقودهم إلى النجم، إلى يسوع المسيح الملك، حتى يجوا ويسجدوا لهذا المولود من ولادته مكتوب ملك اليهود.
عندما سمع هيرودس الملك، هيرودس الشرير، مكتوب اضطرب هيرودس وجميع أورشليم معه، لأنهم عرفوا المزاج بتاع هيرودس. هيرودس كان قاتل، قتل زوجته، زوجات أخرى، حماته، ابنه الأكبر، قتل ناس كثيرون. وهذا هيرودس هو الذي قتل أطفال بيت لحم. عنده مرض الهواجس والشكوك، وكان أي شخص بشك فيه أنه رح يكون ملك، مع أنه كان في أواخر حياته، ومع أنه الطفل لسه طفل، يعني بعده أكم، يعني أكم أو يمكن عمره سنة بهاي الفترة لما جاءوا المجوس إلى بيت لحم، لأنه كان يوسف ومريم مستأجرين بيت، لأنه وصلوا حيث البيت في هاي الفترة. فلما سألوا أين يولد ملك اليهود، اضطرب. فدعا يعني رؤساء اليهود، منهم رئيس الكهنة ولربما مجمع السنهدرين، تعال فهموني، قال أين يولد المسيح؟ طبعا علماء الدين أجابوا هيرودس وقالوا لأنه رح يولد في بيت لحم لتتميم النبوة، نبوة ميخا، أنه رح يولد في بيت لحم. وقالوا السبب لأن منك يخرج مدبر يرعى شعب إسرائيل. لكنهم لم يكملوا الآية اللي هي بتوصف هوية يسوع المسيح، إنه هذا الطفل اللي رح يولد في بيت لحم مكتوب عنه مخارجه منذ القديم، منذ أيام الأزل. فطبعا بخدعة طلب هيرودس من المجوس إنه يتحققوا من النجم ويعرفوا مكان ولادة يسوع المسيح، ويجوا يخبروا لهيرودس عشان هو كمان يروح يسجد للمسيح. طبعا عارفين القصة، إنه يتخلص من يسوع المسيح. النجم تقدم، وهذا النجم ظل ماشي إلى بيت لحم، وهناك أحبائي النجم وقف فوق حيث ولد الصبي أو الطفل يسوع المسيح، وتحققوا من هذا الأمر ودخلوا وفعلا باركوا يسوع وسجدوا للملك الطفل يسوع المسيح. أحبائي دخلوا وسجدوا ليسوع المسيح. لاحظ، يعني بتشوف تسبيح الملائكة، بتشوف فرح الرعاة والذهاب إلى بيت لحم، والآن بتشوف التضحية في الوقت والسجود للملك يسوع. وكل هذه الظروف الولادة اندلت على شيء، بتدل على تميز المسيح الفريد العجيب. فالسماء فرحت والأرض فرحت والأمم فرحت، واليهود من خلال الرعاة فرحوا بولادة يسوع المسيح. النجم تقدم ووقف فوق حيث كان الصبي، فرحوا، مكتوب فرحا عظيما جدا، لأنه مسافة طويلة وعناء السفر، فخروا وسجدوا وقدموا هدايا ذهب ولبان ومر. الذهب طبعا هي هدية الملوك، فيرمز للملك يسوع، رمز لمجده وسلطانه أيضا. اللبان هو صلوات القديسين، بيتكلم عن كماله الإنساني، بيتكلم عن البخور، وعادة البخور تقدم للإله، فهو الله الذي ظهر في الجسد، فهذا البخور كان يقدم للرب يسوع المسيح. والمر أحبائي هو الحنوط اللي بتتكلم عن كفن المسيح، وهذا هو جوهر العبادة. فالعبادة سجدوا للمسيح الملك بكل الوظائف، كملك وكاهن ونبي، وأيضا يعني كإنسان كامل وكديان أحبائي. كل هذه المواصفات اجتمعت من خلال هدايا المجوس. وبعد ما سجدوا للطفل، للملك يسوع،
أوحي إليهم كمان بحلم، تركوا بيت لحم وذهبوا في طريق ثاني، يعني ما رجعوا إلى أورشليم حيث هيرودس، تركوا بيت لحم ورجعوا إلى بلادهم فرحين متشرفين في زيارة الملك يسوع وسجدوا له، وهذا أكيد أثر على حياتهم وكان له تأثير كبير على بقية عمرهم. فلما رأوا النجم فرحوا فرحا عظيما جدا، وأتوا إلى البيت ورأوا الصبي مع مريم أمه فخروا وسجدوا له، ثم فتحوا كنوزهم وقدموا له هدايا ذهبا ولبانا ومرا. ثم إذ أوحي لهم في حلم ألا يرجعوا إلى هيرودس انصرفوا في طريق أخرى إلى كورتهم. Matthew says that Jesus will be called Emmanuel. And Emmanuel at the beginning of the Gospel of Matthew, together with the presence of the Magi, who are Gentiles who come to find the one who is born the King of the Jews, those two themes tie together like a bookend, a bridge across the Gospel to the conclusion of the book. When Jesus stands on a mountain in the Galilee in Matthew 28, he says, I am the one to whom all authority has been given, and I want you to go out and make disciples of all nations, teaching them everything that I have commanded you. Well, that ties the Magi at the beginning with all the nations of the world at the end. And then what does he say? And lo, I am with you, even to the end of the age. And so the name that is announced for him in the infancy narrative, Emmanuel, God with us, is the name that Jesus proclaims at the conclusion of the gospel. I am with you. In Jesus, we find God's presence with us to the end of the age. Jesus is still Emmanuel. And God has an invitation for each of us. He wants to be a participant in our life. All we have to do is open the door and say, let it be done unto me according to your word. Here I am, Lord. And he'll take the time and he'll gently come in to presence himself in our lives, even today. أحبائي، قصة الميلاد قصة جميلة من كل نواحيها، من ظروفها، من مكانها، من وضعيتها، من شخصياتها، كلها جعلت منها قصة جميلة جدا. قصة الميلاد لم تنتهي، فيوسف ومريم كان لازم يتمموا كل الواجبات الدينية. عندما اختتن يسوع في اليوم الثامن بحسب العادات اليهود وبحسب شريعة طبعا موسى، اختتن في اليوم الثامن، وحتى فعلا كما قيل عن يسوع المسيح ولد تحت الناموس ليفتدي الذين تحت الناموس أيضا. ثم أيضا في شيء تاني لازم يقوموا فيه، موضوع التطهير. موضوع التطهير إنه بيأخذوا الطفل حتى يبارك ويقدم أمام الرب ويكون للرب ملك، للرب، لأنه طبعا البكر وفاتح الرحم لازم يكون هدية تقدم للرب. ويا للمفاجأة الأخرى، في الهيكل في ناس عم تتوقع مجيء المسيح، وفي ناس عم تنتظر مجيء المسيح، في ناس عم تنتظر تعزية إسرائيل ورجاء إسرائيل ونور إعلان للأمم هو شخص الرب يسوع المسيح. ذهب يوسف وذهبت مريم والطفل يسوع المسيح بحسب التطهير، عادة التطهير. وطبعا مع هذه العادة ينبغي أن يقدموا ذبيحة. بما أن يوسف ومريم كانوا من طبقة الفقراء،
فما عندهم الإمكانيات يقدموا حمل أو ثور، لكن كان عندهم الإمكانية يقدموا جوز يمام، والشريعة سمحت بهذا الأمر. وفي نفس الوقت كان في خزنة في الهيكل للفقراء اللي ما بيقدروا يقوموا حتى في أصغر ذبيحة، إن يكون عندهم الإمكانية إن يقوموا في هذه الذبيحة. فترتبت هذه الأمور، جوز يمام قدموا ذبيحة عن الطفل يسوع المسيح حتى يتمموا كل بر ويتمموا كل شيء بطالب في الناموس. لكن في شخصية ظهرت في الهيكل، شخصية باسم سمعان اللي احنا منلقبه سمعان الشيخ لأنه كان كبير كتير بالعمر. بيوصف الكتاب أنه كان هذا الشيخ سمعان كان بار وكان طقي ينتظر تعزية إسرائيل. وهذا الشخص مكتوب أيضا أوحي إليه بالروح القدس أن لا يرى الموت قبل أن يرى مسيح الرب. مكتوب عنه أتى بالروح إلى الهيكل، وعندما أحضروا الطفل يسوع وحمل الطفل يسوع بين إيديه بارك هذا الطفل وقال تعبير كتير كتير مهم إلنا في هذه الرسالة، رسالة الميلاد. بارك الطفل وقال هذه العبارة: الآن تطلق عبدك يا سيد حسب قولك بسلام، لأن عيني قد أبصرتا خلاصك. كان بيتوقع بالروح القدس بإعلان إلهي إنه مش راح يموت إلا ما يبارك ويشوف الطفل يسوع. وإيش الكلمة اللي بيستخدمها؟ عيني قد أبصرتا خلاصك. فهالمخلص اللي حمل كل الكون هو الآن يحمل في بين يدي سمعان الشيخ ويقول عنه أنه نور إعلان للأمم. وفي نفس الهيكل في نفس المنطقة كان في نبي كمان كبير بالعمر اسمها حني، والكتاب بيوصفها أنه كانت 84 سنة أرملة، وكانت في الهيكل يعني تصلي وتصوم ليل ونهار، وكانت بتتوقع فداء إسرائيل وبتتنبأ عن هذا الحدث. فعندما رأت الطفل يسوع سبحت وباركت الرب. وهذه كلها أحبائي شهادة عظيمة لولادة الرب يسوع المسيح. جاء الطفل يسوع، جاء الملك إلى مدينة الملك العظيم أورشليم العظيمة، إلى منطقة الهيكل في جبل موريا ملاصق إلى جبل صهيون. وهناك في الهيكل حيث تقدم الذبائح والذبائح في الأعياد أيضا، وتأتي الناس لتعبد الله. جاء الطفل يسوع هناك أحبائي وأعلن عنه أنه فداء وأنه خلاص وأنه نور وأنه تعزية للجميع، وكان سبب فرح لكل من رأى الطفل يسوع المسيح. وكانت مريم تتعجب من كل شيء وكانت تحطه في قلبها،
كانت متفكرة في كل هذه الأمور في قلبها، مدركة وعالمة أن الله سيستخدم ابنها يسوع المسيح لكي يكون مخلص العالم أجمع. هذه القصة أحبائي لم تكن صدفة، مثل ما ذكرت أنه ابتدأت في فكر الله قبل تأسيس العالم، وابتدأت تتوضح في سفر التكوين أنه سيأتي من نسل المرأة، وتمم نبوات العهد القديم، وولد المسيح في ملء الزمان لكي يكون مخلص العالم، مخلص البشرية، ولكي يتمم مشيئة الآب ويصنع الفداء والخلاص الكامل العظيم. يا لها من قصة عظيمة، يا لها من قصة جميلة جدا. حقا ولادة يسوع المسيح ولادة فريدة من نوعها. ولكن يعطيكم السيد نفسه آية: العذراء تحبل وتلد ابنا وتدعو اسمه عمانوئيل. One of the common claims against the material that we have by way of literary proof of the nativity comes from manuscript traditions, and the claim is made that every generation there were mistakes intruded, so that later when you have a copy of a copy of a copy, it's no longer reliable. Well, the wonderful discovery at the Dead Sea Scrolls were two complete scrolls of the prophet Isaiah. Before that, the earliest scroll we had from Isaiah was the Masoretic text from 10006 AD. These two scrolls were 200 BC. In other words, we have a 1200 year gap to check now, and they're almost word for word the same, about 99% the same, showing that indeed when you transmit scripture, you've got to do it very accurately. فقال لها الملاك: لا تخافي يا مريم، لأنك قد وجدت نعمة عند الله، وها أنت ستحبلين وتلدين ابنا وتسمينه يسوع. لماذا ولادة يسوع المسيح ولادة متميزة فريدة من نوعها، أي واحدة من نوع؟ طبعا ولادة يسوع بتختلف عن كل ولادات البشرية. هذا يجعل المسيح متميز، ليس له مثيل، واحد من نوع، لعدة أسباب. ميلاد المسيح كان ميلاد عذراوي. لما جاء الملاك وبشر مريم قال لها: الروح القدس يحل عليك وقوة العلي تظللك، فلذلك القدوس المولود منك يدعى ابن الله. يعني ولد المسيح من عذراء بدون أن يمسها أي رجل أو أي بشر، ولادة عذراوية متميزة، حبل به من الروح القدس لأنه جاء من السماء، فالذي يأتي من فوق هو فوق الجميع. شيء ثاني، ولادة المسيح فريدة لأنه ولد لتتميم النبوات. تعرف حبائي، حتى تتمم أكم نبوة تعتبر مستحيل جدا، فما بالك المسيح تمم نبوات لا حصر لها. وهذا إن دل على شيء، فقط المسيح اللي جاء من السماء هو الوحيد الذي يستطيع أن يتمم نبوات بتفصيل، بتدقيق، في المكان المعين، في الظرف المعين، في الزمن المعين، في شخصه المبارك. شيء ثالث، ولادة يسوع فريدة لأنه ولد بلا خطية. كل إنسان بيولد من رجل، زرع بشر، بيأخذ بيتورث الطبيعة الخطاء من آدم، لكن المسيح ولد من عذراء، من القديسة مريم، فلم يتورث الطبيعة الخطاء مثل أي بشر، مثل أي إنسان. شيء رابع، ولادة المسيح فريدة لأنه المسيح أحبائي هو إله كامل وإنسان كامل.
إله كامل 100%، إنسان كامل 100%، في شخص واحد، في شخص يسوع المسيح، حتى يكون عنده الكفاءة كفادي إنه يكفر عن خطايا البشرية ويرضي المطالب والعدالة الإلهية، وفي نفس الوقت لأنه حمل الله الكامل بلا عيب بلا لوم بلا دنس يستطيع أن يكفر عن كل خطايا البشرية. شيء خامس، مكتوب يدعى اسمه يسوع لأنه يخلص شعبه من خطاياهم، ولد لكي يموت. بتقول لي طب ما كل الناس ده تموت؟ لا، المسيح كان ممكن يظهر بشكل ملاك أو مثل ظهورات العهد القديم، لكن أحبائي حبل بي من الروح القدس ونمى في الجنين وولدت مريم يعني يسوع ابن 9 شهور وكبر وترعرع ونشأ في الناصرة كولد عادي ما عدا الخطية بلا خطية. فكل الغرض من هذا المجيء يعني ترك السماء عشان يموت على الصليب من أجلك ومن أجلي، وهذا ما يجعل ولادة المسيح فريدة ومتميزة. ولد لكي يموت، كان ممكن يولد ويظهر نفسه بمعجزة ويطلع للسماء حي، لكن لا، جاء يكمل بالكامل خطة الله من خلال الفداء الكامل. كيف منعرف هاي المعلومات؟ بقيامة يسوع المسيح أعطت المصداقية والشرعية إنه حي، وإنه كل ما قاله وكل ما فعله في إله مصداقية، وإنه المسيح هو الشاهد الأمين، هو الحق، وفي كل كلمة استقامة، فهو الكامل واستطاع أن ينفذ هذه المشيئة. When Jesus was born, and from the moment that his parents suspected that his destiny was to be the true king of Israel, not this king of the Jews thing with Herod the Great and his descendants, but that this responsibility would fall to this young child. I have no doubt this was a fearful, fearful thing, that they would have recognized the dangers. Even the fleeing and temporary relocation to Egypt would be an indication of that. But I think there'd be the hope too that, you know, Jesus, this son of theirs, would be recognized. He would be coronated. He would be the king, that Israel would be then revived. I mean, you hear that in the Magnificat, Mary's great song recorded in Luke, where she says, "My soul magnifies the Lord." And she alludes to prophets, prophecies and promises to the patriarchs. There's not a hint in her great song that she anticipates that her son will suffer. But a very spiritual man speaks prophetically to her, a man named Simeon. And he sees in this child redemption for Israel, a blessing for Israel, but a pain that will pierce Mary's heart. So there's at least a hint early on that there could be some serious grief. أحبائي في الختام خليني أقول إن ولادة يسوع المسيح هي سر التجسد. في البدء كان الكلمة، والكلمة كان عند الله، وكان الكلمة الله، والكلمة صار جسدا وحل بيننا، ورأينا مجده مجدا كما لوحيد من الآب مملوءا نعمة وحقا. حقا إنه سر عظيم، عظيم هو سر التقوى. الله ظهر في الجسد الذي إذ كان في صورة الله لم يحسب خلص أن يكون معادلا لله، لكنه أخلى نفسه آخذا صورة عبد صائرا في شبه الناس، وإذ وجد في الهيئة كإنسان وضع نفسه وأطاع حتى الموت، موت الصليب. ما أعظم أحباء سر التجسد، سر الفداء العظيم. كل هذا الموضوع والمشروع اللي في فكر الله هو حتى يكون المسيح الفادي والمخلص. فلماذا تجسد المسيح؟ تجسد المسيح
لكي يكفر عن خطايانا، لكي يحررنا من الخطية، لكي يدمر مملكة الشيطان، لكي يقودنا إلى الله، لكي يفتح السماء لنا، لكي يعلن محبة الآب، لكي يشهد للحق، لكي يكون لنا الدخول إلى الأقداس بدم يسوع المسيح. فجاء المسيح حتى يعمل فداء كامل، فداء عظيم، وهذا كله ابتدأ من الولادة حتى الصلب والقيامة وصعوده إلى السماء. وموجود في السماء هو موضوع العبادة، بيتكلم عنه عن الخروف المذبوح. فموضوع العبادة على الأرض وموضوع العبادة في السماء. قال يسوع المسيح: أنا هو الألف والياء، البداية والنهاية، الأول والآخر، الكائن الذي كان، الذي يأتي، القادر على كل شيء. إنه حمل الله الذي يرفع خطية العالم، إنه المخلص الوحيد، إنه الفادي، إنه المحب، حتى أنت وأنا. هذا المسيح الذي ولد في بيت لحم يولد في قلوبنا بالروح القدس حتى نتوجه ربا ومخلصا على حياتنا. في البدء كان الكلمة، والكلمة كان عند الله، وكان الكلمة الله، والكلمة صار جسدا وحل بيننا، ورأينا مجده مجدا كما لوحيد من الأب، مملوءا نعمة وحقا. I think the most important question that both narratives in the Gospel of Matthew and the Gospel of Luke want to clarify and answer is that Jesus is fully God and fully man. He is extraordinary in all of human history. There has not been another like him. And that in him, God is breaking forth in history to bring salvation to all mankind. أحبائي، عيد الميلاد لا يعني أي شيء لك إذا أنت ما اختبرت الولادة الروحية من فوق. حتى تحتفل في عيد الميلاد في هذه الشخصية العظيمة اللي جاء حتى يموت على الصليب من أجلك، إذا أنت ما اختبرت الولادة الروحية، ما اختبرت خلاص المسيح، فهذا لا يعنيك أي شيء. لكن هل بتحب تفرح في هذا العيد كما فرح المجوس وفرح الرعاة وفرح كل من تقابل مع يسوع المسيح؟ الآن يمكنك أن تفتح قلبك وتقول: ارحمني يا رب. صليها، قل له: يا رب يسوع، أنت الذي ولدت في بيت لحم، أن تولد في حياتي بالإيمان، أدعوك مخلص وأتوجك ملك ورب على حياتي. بصلي أنك طلبت هذه الطلبة وبحب أسمع منك. في هذه المناسبة بحب أقول لكل المشاهدين أحبائنا في كل مكان، بتمنى لكم عيد ميلاد مجيد، وبصلي أن المسيح يولد في كل قلب لم يعرفه، وبصلي هذا العيد يكون مميز في حياتك أنت وبيتك وعائلتك. كل عام وأنتم بألف خير.